تیکوں یاد کریجے اوں ویلے، جݙاں ٻیریں ٻور توں جھور ہوون۔ واہ۔ جݙاں ساول پیر دھگیرے چا، جݙاں سرمی ہووے جوبن تے۔ واہ، واہ، واہ۔ سرمی دے نازک پھلاں تے میݙا یار اسور دے ویلے کوں۔ واہ۔ جݙاں شبنم کردی پئی ہووے۔ واہ، واہ۔ جݙاں کالی رات دے سینے تے کوئی چاندݨی ٹردی پئی ہووے، تیکوں یاد کریجے اوں ویلے۔ واہ، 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 واہ۔ تیکوں یاد کریجے اوں ویلے، جݙاں ڳیرے گھوکدے پئے ہوون۔ جݙاں خمرے مست الست ہوون۔ جݙاں کونجاں فجر کوں تلہڑ دی ترمدی ہوئی تریڑ تے ٻاہندے ہوئیں ایویں پولے پولے پیر رکھن جیویں خواب اکھیں وچ ٹردا ہے۔ واہ واہ، واہ واہ۔ جݙاں بلبل آپݨے آلھݨے کوں پھل پتیاں لاوݨ آئی ہووے، جݙاں ساوے وݨ دی ساول تے کوئی کوئل ڳاوݨ آئی ہووے، واہ۔ جݙاں پھل دے پاک کٹورے چوں دھپ شبنم چاوݨ آئی ہووے، تیکوں یاد کریجے اوں ویلے۔ کیا بات ہے۔ تیکوں یاد کریجے اوں ویلے، جݙاں پیلوں پک کے لال ہوون، جݙاں پیلوں چݨدے ٻال ہوون، جݙاں کاناں بھلر چائے ہوون، جݙاں تار بہیرے تھئے ہوون، جݙاں ساوݨ دی سغراند لڳے، جݙاں بدلاں دا گجکار ہووے، جݙاں وسدے مینہ وچ اݙدے ہوئے کجھ کانواں دا کرکار ہووے، جݙاں چردے مال دیاں ٹلیاں دا کاہیں دے وچ کھڑکار ہووے، جݙاں ٹالھیاں ہیٹھ نماشاں کوں چن چڑیاں دا چلکار ہووے، تیکوں یاد کریجے اوں ویلے۔ کیا بات ہے۔ تیکوں یاد کریجے اوں ویلے، جݙاں ڳیرے گھوکدے پئے ہوون، جݙاں خمرے مست الست ہوون۔ تیݙے نال طبیعت رل ڳئی ہے۔ واہ واہ۔ اساں لوک ارواروں پئے راہسوں۔ واہ واہ۔ تیݙے پار دی رونق ݙیکھسوں پئے، بس ایہیں پاروں پئے راہسوں۔ واہ۔ نہ کس کسرت دا خوف ساکوں، بھانویں جیتوں ہاروں پئے راہسوں۔ واہ۔ تیݙے مال دے صفدر چھیڑو ہیں، تیݙی جھوک دے ٻاہروں پئے راہسوں۔ واہ واہ واہ۔ کیا بات ہے۔ جیویں ٻیریں تے ٻیر آئے ہوسن۔ واہ واہ۔ نال طوطے وی ڈھیر آئے ہوسن۔ واہ۔ لوک پھلاں کوں چا کے چمدے ہن، تیݙے پھلاں تے پیر آئے ہوسن۔ واہ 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 واہ۔ کیا بات ہے۔ ولا سݨیسو سئیں، ولا۔ جیویں ٻیریں تے ٻیر آئے ہوسن، نال طوطے وی ڈھیر آئے ہوسن۔ لوک پھلاں کوں چا کے چمدے ہن، تیݙے پھلاں تے پیر آئے ہوسن۔ واہ واہ۔ غزل۔ پاڑے چولے دی لیر تھی ڳئے ہیں۔ واہ واہ۔ بعد تیݙے فقیر تھی ڳئے ہیں۔ واہ۔ تیں جݙاں دا آزاد کیتا ہے، آپ اپݨے اسیر تھی ڳئے ہیں۔ واہ واہ، بہت خوب، بہت خوب۔ ساݙی اکھیں دی ہنجھ وی کوڑی ہے۔ واہ واہ۔ ساݙی اکھیں دی ہنجھ وی کوڑی ہے۔ واہ۔ اساں اندروں پنیر تھی ڳئے ہیں۔ واہ واہ واہ، واہ واہ۔ اور حاصل غزل شعر کہ ہک ملنگ دے مرید تھئے ہاسے۔ واہ واہ واہ، واہ۔ ہک ملنگ دے مرید تھئے ہاسے، پوری وستی دے پیر تھی۔ واہ واہ واہ، واہ واہ۔ ہک دفعہ ولا سݨاؤ چا۔ اے شعر ولا سݨاؤ، کیا بات ہے۔ ہک ملنگ دے مرید تھئے ہاسے۔ واہ۔ پوری وستی دے پیر تھی ڳئے ہیں۔ واہ۔ پاڑے چولے دی لیر تھی ڳئے ہیں۔ کیا بات۔ بعد تیݙے فقیر تھی ڳئے ہیں۔ شکریہ، مہربانی، مہربانی۔